بہت شکر گزار کہ میلا لنک ہر کن جائے یوت باڑی پیرنٹ باڑی روز دن بہ دن اس جڑان بہت مبارک کران یمن پنن ورکرن پنن ذمہ دارن کہ آج گئی تر دہ آئی جوائنگ کنٹینیو حجس ٹو بوائز بو ٹو حجم ٹو سمبل اکہ دہ اخ پارٹی بیک دہ بیاکھ پارٹی بیک دہ بیاکھ پارٹی آج عید یمن میان طرف عید مبارک تہ بیس بہ خوش گھان کہ یہ گرنس پہ محنت کران یہ محنت کران روزان بس اوے پن پارٹی گارنٹی دان یم تائم یہ الیکشن تم ٹائم آس بہ حاضر میان طرف نا کہیں اوپشن بہت سا کر آج کت بہ کر پگہ مسلہ یم تنہ تائم ظلم آئے جبر آو بس رکویسٹ کر ایڈمنسٹریٹرس خاص سے خاص یا غریب عوام کر خیال یم ذمہ دار جن کن یم کرو تم طریقہ ہدایت تم طریقہ اکس غریبس انسان وات ویسے چن کن جائیں وہ ات مجھے دنے چنی ہاں کن جائیں ست تم خطر میان طرف رکویسٹ تہ گھر آن کی باقی پارٹی پہ ویلکم کر انڈین نیشنل کانگریس پارٹی کہ ہر کھانا جڑان کہ راہل گاندھی اس پائز یاترا کور دہلی پہ کشمیر تین یعنی کہ جموں اینڈ کشمیر وہ پائز کن کماری سے کشمیر تین اس پائز یاترا کر تم پائز یاترا سے شکر خدا سن سٹھا فائدہ لبان اس بکار رسول وانی سر اسٹیٹ پریزیڈنٹ اس تمہیں بڑا ویلکم کر سہ پان بہادر لیڈر پان بولن وول لیڈر پان محنت کر وول لیڈر تم سن ہدایت پہ تم سن نقش قدم پہ ان شاء اللہ رحم اللہ باقی